салом дӯстони азиз, хушомадед ба канали мо. имрӯз 15 майи 2021 мебошад. имрӯз зодрӯзи бачаҷони ман Ёсинҷон мебошад. хостам ягон намуд хӯроки новинка тайёр намоям. ҳамаи маҳсулотҳоро майда намудам. листи мандуқазонро равған кардам. акнун ин сабзавотҳоро меандозам. картошка, сабзӣ, камтар дар болояш чеснок меандозам. намак камтар, камтар пиёз меандозам. якум бор тайёр намудосем. иншоалло ки бомаза мебиёяд. ҳар як листро барои бомаза шуданаш, барои начаспиданаш равған шакидам. кабачокро андохтам. камтар чеснок, камтар пиёз, намак, мурч, зира, боқӣ монда сабзавотҳоро андохтам. камтар намак андохтам. пиёз, ана ин сеюм листаш ба гӯшт меандозам. гӯшта ман пешакӣ тайёр намуда будам. мурч, намак, зира, ҳама чӣ аралаш карда монда будам дӯстон. то бурданаш меандозам ман акнун. ана лист пур шуд. гӯшт зиёдӣ кард. барои мағзаш нах шудан, таъмаш нах шудан. ҳар як лист ба дудонагӣ седонагӣ гӯшт мондам дӯстон.
اکنون چهارم لیستش رو موندم. کراسنی پیریت، پومیدور. چهارم لیست به دستم. اکنون باقی مونده چسناک رو همش رو میاندازیم. همه پیاز رو میاندازیم. اکروپ، زیره، مرچ پرپراوه. اکنون مثل مانتو میپزیم دستانه. چیل 5 منوت به تیار میشه. اکنون بیسکویتش تیار. کرم کردم برای تارت. با همین آروم میدهم. تربوز ها رو هم ریزه کردم. در اینجا سالاد سیزر رو تیار نمودم. اکنون ماینیز میکنم. این بود کم ترک دسترخوانی نکریوت کرده من دستم. سالاد سیزر تیار نمودم. باقی موندهش از مگزین. این شاریک رو شوهرم آوردن برای یاسین جان. اینو بچه جانی من. خداوند مهربان الهی عمرکت را دراز کند. اوقات ما هم تیار شد. به حد بامزه، بویش شروع دوستان. حتما در خانه تیار نمایید دختره. گوشتشم به حد نقص پختگی. اکنون یکم لیستنگی پمیدور رو پیریز رو هم میاندازم در بالایش. به حد اپتیتنی تیار شد دوستانم.
مثل همین تارت دایم شیرین بیمون جانی آچش. اکنون تارت رو هم مایده کردم دوستانم. این پدرکه ها رو تقاجانش آورد. فوتبولکه به حد ماتریالش نقص. شورتیک. این رو از مگزین اینترنت مگزینی ویلبورس زکاس کرده است. این کروبکش خودشی علاقه گرفت یا سینجان بازی کرده است. رحمتی کلان تقاجانش. سلام دوستان عزیز، خوش آمدید به کانال اویلویمون. امروز 16 مای 2021 می باشد. امروز زادروز خودم می باشد. امروز راستی اوقات نکردم. خیلی که گفته بودم در پیشین ویدیو هم. روز 15 دین رجدین یاسین جان. روز 16 از خودم بود. سالاد تورت همه چیز ها زیادی بود. یک نمود با بقالا جان سالاد کردم و سالادی سویجی تیار نموده. تمام باقی ماندهش در خانه بود. با همونها نکریوت کردم دوستانم. حافظ شوهرم که از کار آیم یک جای نشسته اوجی میکنه. انا شوهری منم از کار آمدن دوستانم. انا این پدرکه ها رو آوردند. به حد خرسند شدم مینت دار. انا این چله ها رو آوردند. دو دانه چله سریبرو به حد خوش رو. این رفیلا رو آوردند. این گل رو بینید دوستان به حد خوش رو. رحمت الله برای پدرکه. خدا رو شکر که خداوند چنین شوهر را برای من روا دیده است. رحمتی کلان. در این کنورت باشد 5000 روبلی. گپ درباره پدرکه هم نیست. خدا رو شکر میکنم که خانه آباد، شوهری مهربان، فرزندای سالم دارم. الحمدلله به هر یک نعمت خداوند که به من داده است. در این پاکت باشد ادیجده. سپارتفکر به حد ماتریالش نقص. آستیناش کجا بوده است دوستان. کپشن داشته است. نه اینکه شوهری مهربان بلکه دوست من هستند که خدا رو شکر که چنین همسفر را برای من نصیب گردانیده است. به حد مهربان هستند.
یکم درجه خانه در آیله میگه. برای پدرکه باشد رحمت الله منت دار. از زندگی خود راضی هستم که خداوند برای من فرزندای سالم، خانه آباد، شوهری مهربان داده است. خدا را هزاران مراتب شکر میگویم.